A young girl went with her mother to pick berries for her father, who was hard at work. But the forest greeted them with a dark, cold silence, the bushes empty. Yet determined to find the berries, the rascal broke free from Mother's grasp and vanished into the trees. Mother's worried cries faded fast as the girl ran on, over vine and under branch, and into the forest deep. Feeling strange eyes upon her, the girl recalled Mother's scary bedtime tales, and her throat became bone dry. Then the Bat Lord appeared. He greeted her warmly and bit his own wing. "Come, child, quench your thirst," he said. So she drank the thick, dark blood and smiled with joy. Passing through the graveyard, menacing storm clouds loomed, and the air turned bitingly cold. The girl was shivering in her thin clothes. Then a dark weaver appeared, and with a click of his fingers, crafted mist into a beautiful dress. "Come, child, warm yourself," he coaxed. So she clothed herself and smiled with joy. Across waters deep and ominous she went, hoping a boat she found would carry her home. But hunger's grip tightened and her heart grew heavy. Then the Fish King appeared and offered one of his many fins. "Come, child, eat your fill." So the girl ate and smiled with joy once more. Continuing on, she soon entered the forest's dark heart. Then an iron steed appeared, bearing a beautiful golden gear. The creature said nothing as the girl approached and snatched what she thought was another gift. The horse grew angry and summoned the other monsters. Terror filled the girl's heart as the wild wind rose around the beasts. Suddenly, a witch appeared, dark yet regal. "Gifts we gave, but more you took," she snarled. "So more in turn is due." In a blink, the girl was trapped inside a mirror. There. She's asleep. What is with the creepy story? She's only 6 months old. One of the stories said it was traditional. يا حلوتك يا حلوتك يا حلوتك يا حلوتك. Besides, Rose doesn't seem to mind. Because she doesn't understand it, thank God. We moved here so that she wouldn't have to deal with any of that, remember? There's nothing wrong with my memory. You're just being paranoid. It's not... Never mind. I'm sorry. But I'm not paranoid. I'm just cautious. Then, go cautiously take your daughter to bed. I'll finish dinner. It's okay, Rose. Your mother doesn't want to remember, and I can't blame her. Did you say something? Nothing. I'll put her down. No. Aziza, Aziza. مش عارف اجرب موسكي بوك اوكي شغال Like I said to your mom, that book's too scary for you. Okay. Almost there, honey.
you go, sweetheart. Don't you worry. I'll be right downstairs. Daddy won't let those weird fairy tale monsters get you. يلا ننزل ناكل. Is she okay? Sleeping like a baby. That smells good. What's that? Oh, hands off, mister. Assalamu alaikum. It's chorba de lagoon. Salam. Hello, Ghala. Local recipe. Wow, you've gone full native, haven't you? Local wine, too. But if you're going to keep sulking all evening, Allah hayya. Maybe you shouldn't have it. I'm going to make a stream. Resident Evil, or not? Salam. Oh, Resident Evil. انت تلعب Resident Evil من اول جزء يا رجل. لا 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 اي والله ما اتفقنا. ايش بك ما اتفقنا ولا مره شفتك تلعب Resident Evil. اما حرام عليك عملت ستريم للجزء الثاني والثالث ختمتهم. فك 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 لا والله ما قلت شفتك تلعب Resident Evil اصلا استغربت لما قلت Resident Evil خليتك تعيد الكلمه مرتين. حبيبي فوت على اليوتيوب تلاقي تلاقي كل الجزئين. انت بالصايد. Hey doc. Hello Mr. Winters. I've got your daughter's results back and I'd like you to come in to talk about them. دوبك في البداية ولا مشيت؟ No problem. أولها لسه. دوبك محملة يعني. That was the doc. لا امبارح حملتها بس ما قدرت اشغلها امبارح لأنه كنت ناسان كثير. Think positively, alright? إن شاء الله أنا اليوم بشتريها. We talked about this. I know. I hardly talk about anything else. I keep telling you, it's not Rose that I'm worried about. Well, then what are you worried about? Look, she's gonna be fine. I just know it. What else matters? We matter, Ethan! You matter! Oh, sorry. Mia, what are you talking about? Is there something you're not telling me? Come on, talk to me. Damn it. I have to take this. ليه؟ عصبت. هلا تيجي بتقول له طلعني. هذا السناب عندك ولا باللعبة؟ لا لا تخيل في اللعبة. Jesus. About damn time. What's your status? Is the package safe? What are you talking about? Where's Chris Redfield? And Rose? Who is this? Oh, this is a secure channel. Fuck. خش بالله يا وسام على البث تشوف الصورة الصوت الدنيا كلها إذا بتقدر. إيش صار؟ تأمير روزماري إيثان كمان. طب بدنا نعرف شو صار. كيف أنا ما كنسلت إشي؟ راح تنفجر. اتبع الأثر.
الدخول. طيب طلع قدام. يا دوب انقلع. لما تفتح ستريم؟ طيب شغال ستريم، ما بقول لك خش على التويتش ولا اليوتيوب كله شغال. اوكي يعني خرجت طلع زي ستريم حلو. بدي اياك تشوف، اسمع شوف الصورة اذا ظابطة تبعت الكاميرا الصوت كله بعد اذنك يعني. تويتش قصدك؟ كله اي شيء، بس انا بدي اتاكد من الاضاءة والهاي. وين يفضح انقلع امير. ايش هذا اللي واقف ازاي في الغرفة عندك؟ وش هو؟ في واحد واقف وراك. اقول يا دوب ريان، ريان وجهك نصاب، روح انقلع يا ابني. شوف في واحد ورا وراك على اليسار. ولا يا دوب. وسوسة لسه. وانك دوب والله تلعب رزل زيما، ما تدري رزل زيما الا من تتفرج بس. طب انا وين الطريق هلا؟ وين بدنا نمشي؟ حريشكو امشي في أيوة. كل مكان وخر على الشواك. ما موخر يا اخي، دور الطريق بعيد عن الشجر يا اخي. ايش بس داري، والله اني داري بس مش عارف هلا هون يمكن في طلع اشي ولا كيف. ترى دخل طالع فوق. طيب شوف كيف هي السما يبان. شوف الحق الدم، الحق الدم، في دم في الارض. لا استنى استنى، في صوت، في صوت. ايه في دم، شوف طالع في الارض، قبل شوي كان في دم. ما لحقته تبع الغربان. ما هو يا هو متأكد؟ اي والله اي والله. هيو لا هذا لا شجر هون يمكن. صح ايوه صح، هلا الطريق قولي لي. Open the door. يا رب مسدس، يا رب مسدس. ايش ده؟ مدددس. ما في مدددس. طب ليش يفتح؟ خربان الحنفية والله، البيت كله مضروب. ما في اشي شغال، لا كهرباء ولا مي ولا اي شيء. نحن نختم. اسمع دقيقة انور، فك الاوبشن. فك وات؟ سيتنج ستارت. دقيقة خلينا نكبر هذا. اصبر كبر من الشاشة نفسها. اروح شو اسمه اعدادات الكاميرا اشوف. بدك اياها كاملة؟ ما في. لا دقيقة. اطلع لفوق عناصر التحكم بس بشوف. ايوه هي خلاص خلاص. ايه شوفها في الكاميرا، في الكاميرا، ارجع الكاميرا. ايش هي؟ روح يسار، شوف اللي اسمها تسارع كاميرا حركة وتسارع كاميرا تصويب، هذه كلها قفلها. والله والله ايوه قفلها وشوف كيف، شوف الان بالمسد بالاسلحه كيف تصير والحركه كيف تصير. هذا شيء اصلا هم جديد وحاطينه في ريزنتيف، عشان كذا يا الشعب كل امه قاعد تجيب عيد في الام وذي الاشياء. حتى سلطان سلطان ختمها اليوم وقال ريزنتيف هذه. يس ما شاء الله هو لحق يختمها والله. يومين قعد فيها
ما يقفل شكله ذا 24 ساعة قاعد يلعب. أوه كلها 10 ساعات يا رجل. بس صدقني صدقني ما بس صدقني ما ختمها ما ختمها ترى فيها تشالنج وفيها أشياء ذي عارف. آه ختمها تختيمة عادية. هو. إي على طول يا عم تلاقيه بس ماشي يسوي المهمة ما يلف لا يمين ولا يسار. وش ذا؟ ما حكوا شيء ولا كتبوا شيء. ما في شيء. يوي. يا حبيبي صو ما يكون فيهم شيء. فار لا تقتزرت. في شيء ها في النهاية فار. اطلع اوف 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 قاعد الله شكله ما وقف له توقف بيطلع شيء في وجهك اوف لحقت قول كل هذا صار وانا تحت معقول مستحيل يا رجل والله مستحيل بامبا يا زبو طيب نعم ها بدأ تشوف واحد دارت انه مو مستحيل ضربة سلامة تشوف هلا هلا والله منور البث يا عبد الله منور البث اي بث اه اوكي يعني لا تسب اوكي زين بالضبط شو اسمه النت صاير عندي شيء مو طبيعي والله شويه طيب بكس ما جبت الراوتر لا الحين لا طب ليه ما جبت الراوتر بالبكس ذاك؟ انت الحين ما عندكم شركة اتصالات تكون عليها تشتكون وكذا بلا بلا بس ما عندهم طيب. غير طف الجهاز وشغله ذبحوني طف الجهاز قول له انطف يا عمي اول ما تجي تكلمها اول ما تجي تكلمها تكلمه قول له طفيت الجهاز وما شغلت ولا صار شيء بدا سكتت 10 مرات السلام عليكم ها؟ ايه اول ما قلت ما ادري كله على طول ما في سلام عليك شيء كله طفيت جهاز 15 مره وشغلته وبين كل مره ومره ساعه قل له ولا زبط خليه عشان ما يجيب حل الا انه يسوي ريست هو نفسه اوف وش ذا؟ انا اقول لك امس وسام خذيت الترايل ترايل ايش؟ ترايل اوف زايروس انت دخلت مع مين؟ مع هذا عبادة عبادة إيه. عبادة وخلصتها فلولس وطلع لي 5 هانت كنن من هذاك والله وخلصت قدران ولا لا ما طاح لي اوتلو رامبيج والشغلات دقيقة فلولس جلتش ولا فلولس لا جلتش يا حبيبي سوالي ياب 10 دقائق ابو وجهك يا ايجا يلا معك مرة جاية بس اليوم اخر يوم ترى والله سرج اشوف اذا فات كذا اجي اضبط ايه وبعدين خلصت لي كوست السكاوت مو في له كاترس لازم تلعبه ماستر ايه خلصت لي يا دوب لا تلعب فيني وعطوني الامبلم والكاترس معاه بعد الامبلم بعد ايه وات كيف خلص لك هو؟ هم يدرعمون انا واقف شيت في ايه داخلين بقوه ما في لا وقال لي تعال طيب سلطان المقطع الاول اللي ذبحوا فيه مرته وينه؟ قال لي تعال انت دخلت المجموعه معنا صح؟ قال لي تعال الريد بعد تعال خلص لك الريد حمس السكينه مسوي الاكونت اسمه فلولس ما ادري شنو
والله ها راح المقطع ما ادري ليش صاير يضبطها بشكل يعني ما شاء الله 10 دقائق انت خالص الجلتش Did they just run out of the house? Let's drive Nessa. Shit! Oof! The red bug didn't finish, right? How did you play? No, Red Dumps didn't play. It's the net Dumps. Shit, man, the net doesn't open. It's red. Yeah, لقيت سالفة رحت عند الراوتر الثاني اللي مركبين عليه تخيل مركبين وان على وان مركبين شو يعني المكان اللي طلع انه مركبينه بالجهتين مو مركبينه بالله كيف كذا وعشان زي افصل امهم فصلت على البيت كله امس يوم قالوا لي ترايلز فصلت على البيت كله كم حبيبي نطلع نص ساعة بعدين يا الله دام كذا ان شاء الله لازم تضبط غريب يا اخي والله ما قفل بالعكس صار اسهل ما في طريقه وات ذا هاو واز ذات ما في طريقه نو بليز تيل مي يو هاف ا جان نو واي وود اي لان هي اصلا كذا ما دخل اللعبه هي الهرجة من المخزن والله شحطوه شحط استوعبت انوار شل ايش لحظة شوي أنا لأني موت صوتر تواني تواني dead body wait there's more مركبين إيش باكس وان على وان طيب ما يصير كيف ما يصير هلا انت الوان مولان يعني موصلين راوتر براوتر بوان طيب الراوتر الثاني اللي انتوا واصلينه شو هو الوان الثاني ما يصير هو لازم وان لان اسمعني هلا انت وان على وان ما هو انت الراوتر حق الاتصالات نفسهم بيطلع منه بورت لان تمام توصله بالوان حق الراوتر الثاني بس انا شلته امس وضبط شوي بعدين رجع مره ثانيه ما هو انت اي انت جبت الراوتر الجديد ولا لا لا لح حمد ناطر حمد يقول لي خلينا زفات ويعطيك طيب اوكي ما في مشكله خلاص عادي مو مشكله بس انا قصدي مش الشغله مش معقده ترى انت راح تحط الراوتر هذا الجديد يعني بين الراوتر الثاني اللي انتم مركبينه والراوتر حق الاتصالات نفسه مو خلص وريح راسك عرفت سام انت تلعب تايتن ولا شنو جيسس كرايست وات ذا هيل از رونج وذ ذس بليس اوف ايش هذا اللي بيتحرك هناك بيرمو كيف كيف هلا مودي ها وين مودي ايش اشلف ولا اضلني ولا ايش وين مودي موجود يا وسام اي دوب اسمع صوتك ليه لا ما الوان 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 مشكله
شغل نت مثل فندق. What the hell? Survive يعني. ال شو اسمه؟ مودي. لا. أسمع. أنور. أنور كمل كمل سافتك مع مودي. أنور شوف اللفة اليمين يسار. كيف الحين ولو فعلتها كيف تصير؟ خلصت ال ما راح فعلها ما دام انت عارف الحل تبعها خليها يا رجل بس تمام الوضع ظابطه طيب زين وبعدين بعدين رحت خلص خلصوا لي الكوست هذا مال الكاتب اشوف البانر يا كلب وسام مره يلعب لي طيب بالوقت صح بالوقت هي 25 دقيقة خلصوا لي اياه انا ما مت ولا مرة خلوني تخيل هم بروحهم راحوا شوف القوة اللي فيهم والله لا و... والله واخر شيء شنو هاي الكيميائي اخر شيء واحد فيهم فصل عليه النت ذبح البوس بروحه عوش به الى عالم القوة طيب ما تضبطنا المهم وبعدها وبعدها شنو بعدها قالوا لي يلا تعال بدي اخلصك هلا ثواني بس خليني اشغل لا ما خلصت فصل النت شوف لنا حل سام ان شاء الله ان شاء الله انا بخلص اليوم اليوم ان شاء الله طيب. كلمه و هلا انور بقول لك شو اسمه سلطان بقول لك اسكت صوتك يجيب الهم بالله يقول قول له خليك في اللي في انت فيه ولا هو سامع خليك في اللي انت فيه يا جد بعدها رحت طلعت الصدر مال تايتن هذا اللابس انا الحين لا تقول لهم طلعوا لك يا بعد لا لا انا مطلعتها هذا السولو 330 لا 300 صار الحين اي 300 انا اعطاني الخوده باقي 330 لا إيه. لا لا مو باقي 330 كل يوم يتغير يعني حتى لو لعبت 30 عادي اي 30 اليوم تشست شوف روح اقرا تشست شو اسوي عندي شفت الثندر سترايك سوبر ايوه دبل الدمج اسطوري صار سوبر طول الوقت بالسوبر انا للهنتر في اليد اللي ابيها اوه اليد حق الهنتر مره جامده والله اجاك يا الحين شوف كاتب لك اخي مزعجنا ذاي قاعد يجينا في كل مكان جاينا تويتش جايرين يا اخي ايش يبغى ذاي عيال طردوه وين هو في يوروبا ولا وين؟ اي يوروبا هذا المكان 1300 الناس وسخه اشكرك شامي والله ناس وسخه من جد اقسم بالله ناس معفنة الناس يبغى لها تغسيل بكلوريكس تدري امس لعبت سبع مرات عشان يطلع لي شوف يطول صح؟ شو اسمه حق البلاغ؟ لا والله انا الخوذة والله على طول الناس يبغى لها تتمضمض بفلاش اوكي اوكي بستر يطلعون الشعب عفوا كله اليوم بس تقعد طيبين كيف حالك؟ والله كويس وحشني ايه ترى بعد شوي يتغير وحشك يا رمة تقدر تخش مجموعة كان يحشني ماني معاكم ماني فاضي ماني معاكم رمة واحد والله ماني فاضي لكم ماني فاضي لكم لا انتم ولا بلاي ستيشن ولا واحد يا قلب عليك يا عمي لا هذه يقض عليك هذا مسوي بالضبط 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 يا اخي هذا فاتح بث ما اقدر اتكلم انوار هلا حبي البيوت اذا جاك لونه احمر يعني لسه فيها لوت ها شفته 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 الحين حاولت ايش الله يستر اوه بس لا ما بدي اطلع من هون بدي اطلع من جهه ثانيه كيف لحظة هذا البيت في بعض البيوت ما عندك فوق الزلمة إذا أحمر يعني فيه لسه شغلات صح؟ إي في شغلات باقي لوته هون لا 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 وأخبار والله الحمد لله بخير الدنيا عامل إيه أخبارك إيه؟ والله كويس ماشي حالي مودي معفن تسبني الصباح ها يا كلب قلت شيء الصباح يا كلب الحين تجي جاك كلام فهمه وانا من اللي نقل لك لا كنت اسمعك يا قربع ولا قلت اي حاجه عنك وين يا كلب معقوله لا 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 ابدا ما يسويها شغلت سوبر راح طيب انا لا لا هو المشكله كان انور يكلم وشغله بايك
سامعوا يا فريق. طب هلا هذا البيت الاول الاحمر وين؟ ما هيني فتشت ابوه يا زلمة ما في شيء. اوكي داخل هانت يا بقزل وش؟ اه شوف هاي بيت احمر وسام انت ما اخذتم اللعبة عندي. اليوم بشتريها والله بتعيش لعبة جديدة كمان بشتريها. اسحب عليها اسحب عليها اسحب عليها لا تناقشني في رزنت ايفل هذا الجزء دمار. عارف عارف مرة جيدة طويل ختمته في 9 ساعات. هو خويك تتذكر اللي خلص لي قصة طويلة ترى فولس رايفل هو قصة بس انت ما انت قاعد تسوي تشالنجات لا لا دخلت بس تقريبا تقدر تقول اغلب شيء القصة. طيب سلطان البيت هذا الأحمر الأول فيه باب مسكر، هو يعني إنه الباب بعدين رح ينفتح ولا لازم أفتحه؟ أي بعدين بعدين تفتح الباب. أوكي يعني ما هيني لأني فتشت أبوه ما في شيء. أيوة جاك على علامة الباب كده تقريبا. أيوة الباب مسكر. هذا الأغلى تختفي أنا ملحوظ. إيه فوق يمين. إيش في إيش في؟ دخلت البث يا نور طلعت عشان الجوال لا قفل اصبح غريبه ارض تختفي عن لا لا كاميرا تصير لي حتى انا والله ما اخذت الارباط مره تصير ولا اوي غريبه انا افتح بس قول لي ما انصحك تسوي اسحب عليه لا اصعد فوق مودي تعال من هنا من الطرف من عندي راح ميت انا لا ميت هنا ابى تخرب بيته اما عاد شفت الزاوية اسمع انور يلا يلا راح هذا الهدف راح وين يا والله قوية يا اخي السوبر حق من حبوب كده ربيتهم Is it over؟ سلم لي على المترو يا حبيبي. موجودين الحين تدخل ها؟ بس عباد حيقدر لحاله يعني ما حيكون احنا ثلاثة ولا قصدك على ريد ولا ايه؟ لا سرفايفرز؟ ايوه طلع مو ثلاثة. لويزز هاوس لحظة مو شابك اصلا مو شابك ايه بس طلع ثلاثة صح ولا لا؟ ثلاثة ثلاثة اخلع امه ايوه زين مودي لحظه خلنا اشوف لك كوست القتلس كوست القتلس you
خرب بيته. بندقية. سكر سكر سكر. بارود. يمكن عرفت ايش اسوي. لا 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 كيف تختار مسدس؟ ايش كنز في المخزون في المخزون؟ قولي شلف. طيب والله ما بعرف اشرد يا معلم. اربع طلقات. شت مات؟ خلصت أم الطلق. أيوة الله وأحسن ومدري إيش. Thank you.
حبيت المنظر يا زلمة. وسام موجود؟ يس. الله راح فيها دبلة كذا. عجوز In life and in death we give glory. Hello? You shouldn't be out here. It's not safe. What the hell? Hey, can you hear me? It's you. Mama. The child's father. Child? Hey, wait. Do you mean Rose? Is she here? Rose! Rose, yes. She is in great danger. Since Mother Miranda brought her to the village, we have fallen into darkness. What are you talking about? The monsters? The castle bell heralds danger. They're coming! No. Wait. تضحك. They're coming. Who's Mother Miranda? The bell tolls for us all. They're coming again. Rose is here? دقيقة دقيقة. آخ يا رب. سكرت علي حلوتك. الله ولا طلق. خلاص كذا بوقف بس حقك قاعد ينحرق علي بزيادة. الحمد لله. حمكم الله. نجيب لوك بيكار. I
حلو. وين بدنا نروح هسه؟ راح نجرب الابواب كلها. مغلق. كرانك. اوكي. Guess this leads to the castle. شوفون. Lisa's house. وبعدين طاع مدير واحد في الرعاية البنت والآخر في البيت. أوكي. ليش خزن يا معلم؟ شيء ثاني. بده مفتاح. روح على الباب الثاني. لا ما معي طلقات، ما معي اشي يا رجل. هبلوا. شوفهم والله. السلبيات فيه.
لسه أحمر كمان. الأزرق. أوكي. اوي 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 هلا وغلا انوار. شوف انا ما جيتك من الجوال ان الامر ضروري مره. خير اللهم تعالى خير. اللهم اجعله خير. احب اقول لك يا قلبي ان ستريمك مخبط. ده اول شيء يا قلبي ما في جودات. ما عندك جودات تعرف فقط 1080 حاط. وثاني شيء حاط اللعبة كول اوف ديوتي وانت قاعد تلعب ريزنت ايفل. وين طالع كول اوف ديوتي؟ حاط كول اوف ديوتي ترك. وين بتويتش؟ ايه ايه بسرعة غير لا تلقى باند يا قلبي. كيف؟ غيرها يا زلمة. لا انت مغير الكتابة بس يا يعني عمر بس اللعبة يعني... حاطة كول اوف ديوتي. المشكلة بال طيب هاي باليوتيوب طلع كول اوف ديوتي. لا بس حتى في تويتش لما دخلت دوبي شيكت عليك مرة ثانية قلت لك كول اوف ديوتي تحت وفوق التايتل انت حاطه ريزيدنت ايفل. انتبه يا حبي ترى في ترى تاخذ عليها باند ترى. نعملها. طب ليش انت ما عندك جودات؟ يمكن الاعدادات ال اعدادات اسمي ربي هاي أداة الـ OBS. أنت وش OBS ولا ستريم لابس؟ ستريم لابس إعدادات الـ Output تبع الستريم محطوط تقريبا 7900 المفروض يمكن أقل. طيب ليش ما طيب ليش ما تحط جودات طيب؟ لأن أذكر بثك الماضي حق كود اللي بثيته أبد أخش يطلع لي بس صورة صورة بس ما في شيء ما أشوف شيء طلع لي بس صورة عرفت؟ فنصيحة والله ضبط وحط جودات حتى لو تحط ترى أقصى جودة 720 عادي يلا عادي أهم شيء تكون في جودات تكون في 240 360 480 560 أتوقع و 720 عادي حتى لو أقصى جودة 720 خذ هاي مشكلة. وين الهاي سنة؟ والله نصيحة ضبطها ذي ظلك. يمكن بس التويتش اللي طالع كول اوف ديوتي.
إذا الحين كول أوف ديوتي ترى. لازم يقفل أظن الستريم أصلا يجيش هذا. لا لا ما أعتقد. أنور. نعم. اديني مود في تويتش، عطني مود. عطني مود. روح لشاتك، روح للشات حقك. روح للشات حقك، اكتب سلاش مود ام او دي مسافة. انا عدلتها بس ما سلاش ايش؟ سلاش ام او دي مسافة تركي تي يو ار كي اي 98 شرطتين. ما طالع ما طالع هذا، ما ادري ليش. اصبر دقيقة وينك انور؟ شوف الوات، شوف الوات، اكتب في الشات حقك زي كذا، او اذا تقدر تسوي نسخ لصق عادي كذا اكتب. بس اشيك على شغله هي اللي شاك فيها. اكتب زي كذا، شوف شوف اللي ارسلت لك على الواتس، اكتب زي كذا. بس عطني مدة انا ارجع لك، انا احط لك اللعبة على طول. طيب لا عادي بخليك مش مشكلة، بس انا استغربت ليش طالعة هيك عندي. عليك عليك، اضبطك اضبطك، بس حط مد، حط مد بس اضبطك الحين. اوكي هلا بس اسمك انت مش طالع بال باليوزرات. شرط شرطتين مو شرطة واحدة، الاندرسكور سنتين. دقيقة اذا حطيت قبل خلاص عدلت عدلت عدلت، بس اعطيني ال الاسم تبعك. اصبر خليني اشوف اتاكد لك. والله لسه كول اوف ديوتي عندي. عملتها هي، عملت ريفرش للهذي طلعت ريزنت ايفل. اصبر اصبر خلنا نشوف. والله لسه يحب كول اوف ديوتي. عطني عطني مود، انا زي انا زين لك، انا زين لك. كلها طيب. كوماند بس بالشات وخلاص. طيب هلا انت يوزرك مش طالع عندي، ليش بالكل يوزرز اللي موجودين بالشات؟ اصبر بكتب. اكتب اي شيء. ها كتبت لك شيء بالشات، هذا انا. اي شات انت كتبت؟ شات التويتش. كيف فايت فاتح شات التويتش مش طالع اشي؟ اصبر انور. هلا طلعت الحين. تطالع انت مود ترى. لحظة النت مفت. هلا شو زبط؟
شو زبط؟ انت ضبطته ولا لا؟ دقيقة اعطيتك معدو وزبطته على اساس ما ادري عاد اذا شغل صح ولا لا. اليوتيوب طالع ليش بضل يفصل تركي؟ ليش بضل يفصل عنده؟ زي بجز هو بجز ايوه نور حطيت مد صح دقيقة ايه يا اخي المشكلة انك مو بهنا بس عدلت انا غريبة ايوه اخيرا تعدلت يسلموا يا معلم هو عامة لو تبغى تعدلها بالشات بس اكتب علامة تعجب جيم واكتب اسم اللعبة بس يتعدل على طول بثانية على طول يتعدل انا والله اني جيتك خفت انك تلقى باند لا سمح الله انا طلب الحركة ما تنفع ابد عليها باند هاي يا زلمة انا المشكلة حطيت الاسم حطيت كل شيء طلع عدل التايتل بس ما عدل اللعبة ايه انت حط التايتل انت يلا ما هي مشكلة مرة جاي لو بغيت بس علامة تعجب جيم واكتب شو اسمه واكتب اسم اللعبة وخلاص يتعدل معك شو اجربها يلا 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 سلام يا حلوين حبيبي اوكي سكر احال اه
هون ما نقدر نسوي شيء. هون ما نقدر نسوي شيء. نقدر نسوي شيء. بس نشوف أكثر. طب إذا كيف نروح؟ هذا أوكي خلصنا. اوكي على اوكي هلا والله زياد الله حيه ويلكم ويلكم. لا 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 انحجرنا. الحمد لله تمام الله يسلمك. Stay back. Please don't hurt us. Whoa. It's okay. I'm not gonna hurt you. I'm just glad to see normal people at last. Have you seen any other survivors? No. They're all in Louise's house. And she's not answering and the gate is locked. Quiet girl. He's an outsider. Oh. Shit, we're sitting ducks in here. Can your old man walk? No. One of the monsters cut him. He's lost a lot of blood. We have to get into Louise's house. Quiet. Must be a way inside. Stay here. Be quiet. And don't move until I get those gates open. ما في طلقات ما في شيء. يا رجل ما
وين لويزس هاوس؟ كيف بدي افوتهم هذول؟ طيب هلا هيك شوف الوضع. Come on, it's clear. Hurry, hurry. Took your damn time. Oh, you're welcome. He's not used to relying on other people. I'm sorry. We'll be safe in here, won't we? Safer here than out there, that's for sure. Hey, do you know anything about what's going on around here? It doesn't make any sense. Mother Miranda has always protected us. Nobody's answer. Father? Help me. We have to get inside. طيب هلا كيف بدنا نفوت؟ أحي. Just hold on a bit longer. Hello? Anybody home? Maybe a familiar voice. Louisa! Open up! It's me, Elena! Stop shouting. You'll draw the monsters. Julian, calm down. Who's this? A friend! Stay back. Father, for God's sake, Julian, let us in. No, they'll smell the blood. You'll endanger us all. My father will die out here. But that's not my problem. What's going on? These people want to let a dying man into our home. Come now. These people are our friends. Go on. Go inside. Come now. This way. You're not from this village. No. I'm Ethan. Julian, go make yourself useful and check the grounds. I said go! Elena trusts you? So do I. Then so do I. Come inside, Ethan. Wait here. I'll check on the others. I look at me. Save. This way.
Come inside. The others are waiting. What the fuck is this? Outsiders, you're gonna get us all killed. Quiet, Anton. He helped Leonardo and Elena. We were doing fine by ourselves. Please, Ethan, take a seat. Is this all that's left? From your entire village? All that's left? All that's left? There is no one left! A worthless invalid, a stupid, wailing bitch, and you! You drag a bloody man and an outsider in here like it's nothing, and expect to be all safe? There is no safe! Every sorry bastard out there has been ripped in half. But tomorrow? Tomorrow we'll all be dead. Just like her damn husband. Put a sock in it, Roxanna! That's enough! This house has protected my family for generations. And drunk or not, you are all welcome and safe in here. Whatever. Can someone please tell me what the hell is going on here? We don't know. One day we were a quiet, devout village, and the next, the monsters came and attacked us. And they kept coming. Wait, Louisa, where is your husband? Did they? No. No, he is out there. Somewhere. He went to get help. Yes, that's it. He went to fetch help. Let us pray. For him. For all of us. Good idea. Come. Gather. Great ones, hear our voice. Together as one in reverence, we call on thee within the endless dark to deliver us into fate's hands. As the midnight moon rises on black wings, so we make our sacrifice and await the light at the end. In life and in death, we give you glory, Mother Miranda. Now, the tea should be ready. Come help me, Elena, please. That prayer, I've heard it before. There was an old woman near the graveyard. You mean a hag? Some bitch is crazy as a bag of rats. There is wisdom in her devotion, though. And I hope it protected her as it shall protect us. Doing? Leonardo, what's wrong? Are you okay? Father! Elena, no, stay back! No, let me go! We have to go! Holy! Elena? I said no! Oh my god. I'm so sorry, Father. Hey, that wasn't your father anymore. You did the right thing. Elena, no! There's nothing you can do! Papa! This entire place is collapsing! Yep. You couldn't save him. Oh. He was already gone. Leave me alone. No. We're getting out of here. Together. I gotta get out of here. طيب نلحق في اشي قبل ما نطلع
افتح شاحنة. ليش؟ فك براغي. اوكي. في كمان شغلات. شوتجن. ديلو. خلصنا الغرفة. يلا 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 السيارة السيارة. سرقة سرقة. يلا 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 يلا. What are you thinking? Step back. We can bust out. سلام هلا وغلا. ميلو سهلة. وين الشباب مودي وشلنا؟ موجود مودي كان على أساس مدري عاد اختفى. شكله راح سوي الجلتش مع الثانية عشان ياخذ المترايل. Trial of Osiris? I'm fine. Let me back up again. The fire. There isn't any time. كيف رزنت ايفل؟ والله ايزي. انت شفت ال باين انها حماسية. Grab on. Hurry. Let's move. Don't worry. And try not to breathe in the smoke. I know. Thank you, Ethan. You're kind. I hope your family is safe. I do too. Once we get out of here, maybe you'll get to meet them. That'd be good. Yeah. Come on. It'll hold. There, that's our way out. Thank God. But what then? The village is still full of monsters. We can't fight them. There's too many. Hey, hey, don't talk like that. We'll find a safe house to put you in until I can find my daughter. My hunch is she's in that old castle. No, that place is full of nothing but blood and death. And I don't want to be alone while you're... Father? Oof, Abu. Elena, no, that's not him. Not anymore. He said my name. Father! Wait, it's not safe. Ahabla. Ya habla. Stay there. Come on. Give me your hand. Ethan, go. Hey, go, ya zanama. Elena, don't give up. Reach for me. مياو مياو هبلة ما ادري عنك عطيتها مياو والله ما بعرف كيف طلع الصوت. This is just too much. I just don't get it. Sana. This place is going mad. Why the fuck is this happening again? I don't know. Shit.
اخذنا التمثال. قول لي شوف شو هذا. بقدر اوصل له ولا لا؟ والله ما ادري. عجوز والله مش عارف شو اخذت. اوكي نيس. لها الجماجم. طيب ايش عم تسوي؟ ربيتها. شو عم ترسم؟ لا اخرب عليكي. ايش في؟ اوكي في جوا اشياء مسكره. وين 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 وين؟ على الكاتبه. وال شو بقى يا اخي؟ في تشالنج ابو كلب. اوكي قاعد يعني كل ما ادخل استرايكات يا رجل العالم يخربون علي، فابغى العب الحالي بس ماني قادر، وما اقدر اسويها الا في استرايكات او نايت فول. قلت الحل الوحيد ابو الشباب ايش اسوي؟ ماذا؟ ادخل نايت فول اعلى شيء. اوكي افتر ذات. ول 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 يس اعلى حاجه تمام؟ لان اعلى حاجه اصلا ما تقدر تدخل اي احد معك. لازم فاير تيم واحد و تيم كوري. طيب جيب مودي. ما هذا انا دخلت الحين اكلم مودي مش موجود. مودي بعدين يعني كلمة حق تنقال يخرب اكثر من يصلح. يا ساتر. وهذا ترى كله موثق الحين يعني عشان تكون بالصورة. كله موثق بالبث الحي والمباشر. لانه يوم ما خرب علي وقلت له زكا يا حيوان ليش يخرب؟ انا تروفي. يعني انا للحين لازم اقتل 70 واحد بالسوبر. قتلت 52. ولازم كمان اقتل 100%
enemies أقوياء. بال وال وال وال. enemies أقوياء بالسوبر ولا بالتجميد ولا شيء. أوكي. حاليا قاتل 96%. هذاك. أنا عن أم التخريب. ما بقدر استخدم الفك. طيب ايه الفك راح. وضع يبي له قوة ردع. سكر. يا بيبي. شو الزبطات؟ خلصت واحد. باقي لي ذي الحين اقتل 18. اوكي. بالسوبر. يا اخي في بصراحة سكاوت رايفل. اعطي العافية مودي. طلع له ساعدني طلعه. هلا كنت تسبه؟ ها؟ هلا كنت تسبه؟ والله يعني الولد له مميزات له ثوالب. يعني السلاح هذا يا نور طلقتين أقوى واحد يودع. كفو والله حبيبي. هذيك مرة السيف اللي كان طلعه يا زلمة بيشل بخت الوحوش كلهم. والسيف بعد. بس هذا يعني يعطيك طلقات من بعيد جبارة. Oof. Didn't think anyone was left. You must be pretty tough. Huh. Who the fuck are you? Oh, you're not local. Even better. You've done. Mother Miranda is gonna love you. اخ الشلن. الو وين يور واينينج وير اولموست ذير. The man is of no real use to anyone else, and my daughters do so love entertaining foreigners. Furthermore, I can assure you, you entrust the mortal to House Dimitrescu. My daughters and I shall deliver the finest. Way ugly! I want to see. He's awake. Both of you, shut the fuck up. What? Where? You mean you'll screw around with him in private? And where's the fun in that? Give him to me. And I'll put on a show that everybody can enjoy. Ugh, so gauche.
What do we care for bread and circuses? The man thinks suffering is assured. Yak, yak, if a man's dick is cut off in the castle, blah, blah, blah. I've heard all your arguments. Some of you were less persuasive than others, but I've made my decision. Heisenberg, the man's fate is in your hands. Mother Miranda, I must protest. Heisenberg is but a child, and his devotion to you is questionable. Give the mortal to me, and I will ensure he is ready. Shut your damn mouth! And don't be a sore loser! You'll find your food somewhere else. Quiet now, child. I'm the child. You're the one who's arguing with Miranda's decision. You wouldn't know responsibility if it was welded to you. Oh, keep crying. One day your head might actually fit your ego. Don't I get a say in this? Silence! My decision is final. There will be no argument. Remember from whence you came. Thank you. Lycans and gentlemen, we thank you for waiting. And now let the games begin. Let's see what you're doing. Ethan Winters. Get ready. No! Ten. Nine. Eight. Seven. Six. Five, four, three, two, one, showtime! Shallif! Jesus Christ! That's right! Run for your life! Run, deep run! Very nice, Ethan. Jesus Christ! That's right. Run for your life. Very nice, Ethan. You're still alive? Impressive. Oh, shit. Hello. You truly are as strong as they say. Oh, you don't think I'd let you get away, do you? Gotta keep
Dada and Moreau entertained. So now it's time for the beautiful, blood-soaked grand finale. Nothing like fresh American ground beef. Too close. Wait, do those freaks have Rose? شيخوتوني شخي. قهوتك التي تحبها بخمسة ريال فقط. شو هاي معك شكله؟ ها؟ معك ولا وشو؟ لا دنكن. كفو والله بخمسة؟ الآن وليس غدا ألعاب التوك تناديكم. يا بربا وي ولي طيب هلأ وين بدنا نروح؟ ناس معلقين. تعرف ليش أقول مود أحيانا يخرب؟ لا. مرة دخلت معاه قلت له يا أخي أحتاج قاعد ألعب جامبت. قلت له أنا عندي تشالنج أنا لازم أقتل 300 واحد باللايت شو اسمه بالهافي. قال لي أوكي خلاص سهلة بسيطة. نلعب أنا وأنت خذ الهافي وكمل. قلت له دان. وقتل يا رجل وقتل واشيل واروح وتعرف اللي لسه باقي تحمس باقي عدد قلت يعني فطلع الهفي مره واروح اشيل رايح اشيله خلاص وانا اسحب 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 ما ينسحب الهفي شو السالفه اطالع لكن الهافي حقي مخلص يعني انه فاضي يعني انك كني ما شفته خير شر شو السالفة اطالع على يمين ورايا موت شال الهافي علي شيزك قد عارف اني ابغى الهافي اعرف بس يا اخي اخلص الكونت كنت طيب اخلص الامة ذا لان هذا عليه وقت مشكلته ان بكره خلاص بيصير ريست وينعاد برولي ولازم اخلصها قبل الريست اي كان بروفايد انا طالع الكاتلست as you wish هذا التوي انور احيانا اقول لك مو بدي يخرب اكثر منه ساعد Finish him. Do you have enough firepower? I can now offer an expanded weapon modification service.
I'm skilled at all sorts of weapons modifications. Thank you for your patronage. Bad. القلعة. Could Rose be here? طيب سواء
عدنا. وين نروح الحين؟ بدنا نفصفص أم. شنو هذا؟ أوف. Looking for Rose. Man blood. Mother, I bring you fresh prey. You are so kind to me, daughters. Oof. Now, let's take a look at him. Well, well, Ethan Winters. You escaped my little brother's idiot games, did you? Let's see how special you are. Yes, Mother. Yes, Mother. Starting to go a little stale. Then let's devour his man flesh quickly, Mother. But I am the one who captured him. Now, now, daughters. First, I must inform Mother Miranda. But later, well, there will be enough for everyone. Budima. Hey, wait. السلام عليكم.
وعليكم السلام ورحمة الله وبركاته. Oh, be careful what you wish for, Ethan Winters. Wait, what are you doing? ربيت مقرفهم. كيف ده في ايدي؟ اوف كيف افتحها؟
they taken Rose? أما بدنا نعلق روسه مشكله. من أربعة واحد شرب في دم. دام في طلقات. اي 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 هلا ليو. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. اوه ريزدنت ايفل. ايه. انا ادخل البث وانا اتفرج على ريزدنت ايفل. ليش هيك بتحكيها؟ ريزدنت ايفل. ريزدنت ايفل. كسر النبيذ لا يجوز. يا دوب انت فاتح ستريم؟ ريزدنت ايفل. مين هذا اللي عم بكتب يا زلمة؟ ما ادري والله. والله مين هذا؟ هذا اللي ضايف باجز الجديد. على عبدي. قل له جي جي ما يعرف نظام الجروب شكله. ارسل له ليه ارسل له عظيم. هيك الواحد بيطلب قول لي يا حبيبي.
I haven't cut open a man in a while. Let me string you up. Slice your jugular. Take an alive, dead witch. أيوة أكلنا هوا أكلنا هوا. I can't hold back any longer. You will look wonderful mounted in our hall. ولك خلص طرشتنا يا زلمة. ولك دب الساعة قاعد بتهز. تبيا. ايه هاي شو اسمها؟ يحرق هريشة جانا انا الثاني كسر لي اياه فيها اغراض هاي لازم اخلصها على الطاولة اكيد طيب هذا وين ايش اسوي يلا قال هزاك ايش ذا الشيء غرفه انه في باب اوكي اخلب قال هزاك نابح احترام قضيه لم يكن في شيء هون متأكد شيك الطعم في شيء ما بعرف لأنه في شغلات اكتشفتها وأنا بلعب شو اسمه طلع يعني زي تمثال عينه بتلمع طخيت على العين نزلت لي كريستالة ففيها الغاز وشغلات مخفية يعني عرفت هلا عرفت يمكن تشوف ولعت هاي بعدين نولع هاي قولي الله يستر يا غطى بدماء جافة يا بي ايش رايك بالكرسي اليوم اجلس عليه انت اللي تشرب يا دب اللي بطتك والله بشرب مي يا معلم بيطلع من كل حتة شوف ولا والله كل شيء احمر
فكرت في شيء. What's up, Megan? ولا وش ده؟ مساج. اكوتي صغيره. حزين من الشتاء ولا حزين من البطيخ يا طير. هيا نلعب ريزن ديفل. خلنا نقرا ايش مكتوب. طيب يا اخي انت فاك ستريم. طيب خلي الناس تقرا. هذا المرشحون ارينا مليون بلوز وان فريد المرفوضون در لهم فاندين. خلاص كنسل دب. عبيط انت عبيط عبيط. تدري من الساعة 9 وانا طالع من البيت. حلو اخلص بس غلا بيني انور وليه خلطة الشايب. كيف خلطة الشايب؟ وانت يا فهد ليش هذيك مرة لما صوروك وانت قاعد بتاكل زعلان حزين؟ لان اتفقنا معه بناكل وجبته. اتفاق خايف. يا زلمة وش ذا كل اللعبة رزن ديفل بسراديب؟ لا لا مو سراديب بس بستكشف قاعد. انا بتذكر في مكان بكسره شغلة بيطلع مخبأ سري لانه هذا الديمو هلا بلشت تقريبا نفس اللي في الديمو. تنبلش الديمو؟ لا هاي الكاملة بس انه المنطقة هاي كانت الديمو هاي المنطقة يا حبيبي. لا نبدا نطلع الاكل نتفرج على نور وهو ينجلد. شو طالب انت؟ ما اقدر اقول انا ما عاد افصح عن اكلي نهائيا. ليش؟ ليش؟ نسيت اللي او صح مو دي مو موجود. طالب لي برجر. برجر ايش؟ لحم. برجر كشارة مغطى بجماء جافة. طيب وين بدي اروح؟ وين بدي اروح طيب؟ شو الزنخ هاي؟ ابرة ازنخك. اتكلم ازنخك اخي. بتذكر في مكان والله هون يعني زي هون يمكن. وينو؟ حول ولا قوة إلا بالله. بلان ايش هذا؟ في صوت. يمينك خذ ليو. في صوت يمينك. ايوه اطلع شوف النور العزار هنا. ايوه. طب هذا كيف انا جيته اصلا؟ لفيت من هون. اوكي حبيبي خليني متخبي. جينا خلاص.
Nak buang. Ya Allah. Zank. أخرج. لعن أبوها. ما عرفت أصدها كلبة. شوف العملة يا ليو. العملة ليو. ايه العملة. انتظره لين يجي تحت الحصى. ليه؟ عشر طلقة بس. خرب بيتهم. يا الله. لك عقد ليش تم يروح كذا بسرعة؟ والله فكرت الصوت جنب. يا لسه باقي شغلات كثير ما أخذتها. هسه هون خلصنا ضل هذيك المنطقة في باب اشي؟ لا ما في باب اذا لازم اروح هنا اخلص المكان هنا
ما فتشناه كله كيف؟ هذا تقريبا شبه متأكد إنه فتشناه. هون كان نص. معقول له علاقة المسدس؟ نجرب. فكرت المكيف عم بينزل المي عندي طلع من اللعبة يعني. لا يا ليو ليو هذا من التنانين المعمرة يعني ما هو تنين عادي فهمت اي على ذي ايه ابي راس انا روح تذبح عليه يا حرام عليك خليه عمي اللي دخلت تيست معي بدي اخلص المكان هاي اخير كل هذا عشان هاي زنخكو I can't believe Cassandra caused all this mess. والله اهربوا. لا لا. هاي افتح الباب. وينها؟ Which tools do you prefer? Blood! Fresh human blood! I نقتلها ولا كيف؟ Stupid men. You're tonight's main dish. I need blood. Warm, wet, bright red blood. A healthy man's blood. I can't wait. آه لا يدخل رأسه هنا. راسك وين طيب حاول
squeeze the blood out when they're alive, and it's that much sweeter. Don't cause me trouble. بيته. طيب يا الله بدنا نعرف شو الاغراض اللي ناقصه هون. Quit your games. خير براسه. ما جت الضربة يا اخي. ما بدي. Annoying, aren't you? تعرف لو اشي سخيف اللي ناقص بدي العن. لك ترى عليك. Going, little one. Your bullets cannot harm. You stupid man thing. Your teeth at us! I'll slice your throat and stuff it with worms! Okay.
ترى هو اقلق واقلق، بس انا عرفت اللي هو يدمجني بالريحه حقته، بس عشاني حاط اشياء، فهمت؟ عرفت اللي مقاومه روائح او شيء زي كذا، ولا يدمج الغثى غثيث غثيث زياده بعد. بروح شبيب هذي. اخذ هيرو. خايف على خوينا الغبي ولا ده؟ ما عندي مشكلة جدا فعلي خوينا بحاجة. أصلاً بخ قفل سهل الفتح. كيف بدي اجيب اللوك بيكر يا زلم؟ اخيرا. لا لا تكفى تكفى. لوك بيكر واحدة لعبة خايسة. حاول اسوي فيها حماس. قال لك اي ام زي مثرات لعبتها زي ازاي مين يا اخي؟ ما تنقص رجله يا رجال، لعبت خايسه تنقص ولا ما تنقص؟ لعبت خايسه. الله يجعل الله يجعل. اوكي فاهم فاهم. قاعد العب مونستر هانتر هو. الله اللوك بيكر لو يا خرا. لعبه جميله. مش عارف افك هذا الدرج ولا كيف. ترى عليك قاعد يحرق فجر. ام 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 الثاني اصلا ترين ترين ترين. عرفت انه ما في الا هو. ترى عليك ما تسكت قاعد تابع. ترى نيس بعد التنين ويجرد ام التنين بعد سنتين. غرفة الشراب. خلينا ننزل. طيب نص المعركة يحد السيف وسنة. غرفة الطعام هون يعني قصدك؟ ايش ذا؟ اخ فوق الغرفة. اوكي تذكرت هذا هو نفس الدمو اصلا. شو اسمه؟ كيف يشمش هنا هنا مش مصطفى السبك. لا بلعبه يشمشم. لا بلعبه يشمشم. عشان لما يجي وين التكسير؟ طب ما في شباب الله يجي هنا يمكن يربط. هلا هلا
ما بقدر اكسرهم هذول. بدك تلف الاماكن الثانية صح؟ بسرعة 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 بسرعة. كسرهم اللي تحت، ايش رايك؟ طلع الغبي خوين. كسر الازايز اللي تحت. يلا انزل اف كل الشباب هيك مسكر يا زلمة مغطية. Shall I give you the tour? يا حبيبي تعالي بس انا اوريك يا دبة. شوف فوق انا مسكر trying to work up my appetite are you تاي لا بشيء اقول لك ذي التنانين معمره مو العاديه وش ذا معمره قد اسبوع طقه لا ده صعب العبايه لابسها وش ذي العبايه انت لابس عبايه صح طب ليه ما عم تدخل معي؟ كيف تمشي؟ ليش في وقت للتنين بس؟ في وقت صح؟ شوف لقيت فوق. نط عليه طيب. في جنب السيف اكسات حمراء وش ذي الاعلام ايه هذه الضربات حقته يعني شفت اللي انا اضرب اللي انا اضرب هذيك خليها تيجي اكس احمر وش الاكس يلا ها هذه العبايه يقول لي فسخ هذا افتح الباب ابي ارقى فوقه سوي العباية طيب على حسب العباية اللي تلبسها العباية اذا صارخ عليك الوحش
عادي يعني اي خاف لاعب كره. طب شو اعمل فيها هلا هاي اللي بتلحقني؟ كيف بدي اقتلها؟ شو تعمل فيها؟ Trying to work up my appetite, are you? عشان ذا الكلب اللي معي اللي جوان طاير صعب شوي. انا خلصنا ماشي. Play with me some more. عشان الريح حقته. خلصنا. يا الزق يا خوي خوينا مات مرة ثالثة خلاص. مار ما عندك تغرده لا تلغى. هين طيب. عاد دايل هالزق. No. Play with me some more. مار اللي معي. هيل يا مكرم. امداني هيل شايفني. وانباري وانباري. والله يطلق الطيب. That's perfect. عادي مديني العب مع الحالي بس عرفت اللي إذا جو أحد يصير أصعب زيادة. أنا اللي طالب بإشارة بس توقعت إنه بيجيني أحد قوي طلع واحد زق. ألا ممكن ملت المشين حقي في مشين يقول ابحث مدري. خلص فتحت الأقفال. زعل خلص. زعل بطل. أوي. والله زعل شوف نفس شيء نفس. خلص بكمل. Thank you.
300 ليو. مشاكله هو الغفير. اوف شافته لا والله لا تفشخني فشخ. وعليكم السلام ورحمة الله وبركاته. الله حيو مصطفى. هلا والله أهلين ومرحبتين. ولي موجود؟ يقول شوي بج اينا سبه وانا طايم الكلب. ليه تسبه؟ على النصب والاحتيال اللي ارسله في الجروب مقاطع يطلق من كيلو يقول لي اوه بيموت بيموت. ادخل البث ادخل البث في وحش جديد بشوفه. لا لا بكمل في لعبته شوي بيأذن المغرب الشيخ اوي صاحب مش قد تمداوم ذي اليوم قد تمداوم راحت هي دوه. ادخل طيب شوف الوحش ده انا ما حتى ما اعرفه. ما باك تحرق عليه يا كلب. هذا في الاضافة قابل ايه؟ في الاضافة ده تعال بس انا ما شفته بعد. قابلت ما اتفق بس وقال لا قابلت وحش والله احمر كده سريع يقطع ابليسه ويجقص دمي خلي عندي بليدنج. ايه اوردقارون. ايه اوردقارون لسعني ودسعته والله. هذا ايه عرفته هذا اللي عرفه ولا مشو هذاك اللي يجيك شوك كذا زرع على حاله. لا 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 صدقني هو لا لا انا حتى اقول لك ما اعرف هذا البوس غريبه هنا في المكان ذا في الغابه المرجانيه. اي تفاجئ هذا من التنانين المعمره اللي يقول كان يقولنا فوق هذا حق الليفنت. يقرون فوق. هذا مكان جديد هذا مو الا هو المرجان. اي هو المرجان بس البوس يقروننا فوق. What the hell؟ شكله ذيك اسماء اورجينيا مدري ارجونيا. لا لا وحش جديد. اقول لك مع الاضافه ذا حتى انا ما اعرف. اوكي. ايوه ايش فيها ظلمت الدنيا. اخ صص هذا حق بارتيات طلع البوس. بي سي هذا بي سي
ايش في امه كذا؟ قول لي ذا معمر يا؟ ايه ما يسلكون ذولي. بس ما يمسكون بالبحر. بالبحر يا ابو وين ذب النوم؟ خرسني الكلب. هذا فوق ذبك تحت يا مو فوق هذا وجاك الله ايه فوق اطلع فوق ادي مكانك فوق ايش اطلع فوق لا لا شفت قربت من هنا طلع 11 طب هو هناك يمديك كان يمديك طلعت وشفته لا لا بعيد والله طلع اقرب وين اقرب يمديك طلعت من هنا هو غير مكانه ايش صار انت كنت واقف هنا سوق ما كنت واقف هنا انا اي كنت واقف هنا ما ادري انوار هلا اقول لك انت فاتح مشاركه ولا مقفله ولا ايش مشاركه بال بالبارتي اي اي يا اخي الشاشة سودة قفل المشاركة ارجع شغلها اوكي مو طالع شيء كبير الابلة اشو امه قام يزيد موية ذا بيحط موية بيسحبك شكله هذا السيف اللي عندك نفس السيف اللي عندي نفس اللي حركات بجارات وزيك ايه نفسه بس انا عشان ما اخذ حق شكل العنبريسة ايه شوفوا سام شو مقلب ماطور ذا هذا بس شكل البوز ضعيف يا رجال والله البس هذا يا انه مرة مفيد يا اخي بحان يشيل عنك التارجت عرفت قلت محط من وراء لسعة معاه شو ريشك ذيله لا لا ما ينقص ذيله خلاص دروعك ابو كلب دروعك ابو كلب يا اخي ما عندك ديفنس لا عشان البوس قوي شوف كم دروعي 839 لا ما راح اتاخر البوس قوي والله مذاك اللي قابلته سريع بتاع ابليسه والله مره سريع مره سريع حتى ايه هذا سريع و الدروع حقته جامد شكلها مره لا مو قصش اللابسنت اقصد الوحش ذاك اسمه وردقارون اي وردقارون انا اقصد روح لما تروح لما تشوف حق الدروع حقته شوف الدروع حقه كامل بقول لك حاجه كيف اسوي الاسلحه اللي السهوم اللي ركبها اللي تعمي وتحرق طيب ارسلها وروح اصنعها يعني بتلعب سهم انت لا قصدي السوم قصدك الاشياء او الاي اللي عشبه قدر ولا حاجه ركوف الجوز هذه تلقاها على الطريق يعني مات الا عندي انا الا عندي سهمين اقدر احط هذه دي قبل هذه اذا انت بي فلاش مثلا ايه روح جيب ال شو اسمه الحشره حقت المضيء هذه ايه خلاص اصنع على طول بس الله يذاك البوز جابوسي يوه أبقعد بذيات صالح أعطي بليدي قوة مكان يوحد نفسه يوحد نفسه في الإضافة لون أسود وقال لي قال لي كمان في واحد نفس ذاك اللي فيه شوك اللي تدحرج تدحرج يرمي لك شوك قابلت ذاك في نفس المشين موته ثلاث مرات
يلتل عض ام الارض. كف انا واضح اني بطول مع ذا لان اتوقع يعني حقي عليه مو بعيد عادي قوي لكن يبي له نار. انا ما ادري يا رجال ما اقدر اسوي لي درع ولا اسوي لي لا تسوي. اذا تبي يمديك تسوي بس عرفت اللي بتجمع تروح تقتل بوس مره ثانيه عشان تاخذ الاشياء اللي تبيها. بس لا تستعجل لان لين ما تشوف لك شيء اقوى. تعرف شو؟ على صح اي قام يتكهرب ذا. يا ربي ذا قام يكهرب نفس البوس. يسوي زق يعطيني مويه ويكهربني. فهمت؟ اوكي طلب مو بس مويه لحاله اللي بعدين. ينتبه ودائما يحط زي الفرقعات كذا. قبل شوي كنت اتفايت مع واحد اسمه فالهازاك. تتفايت؟ زق. اثر على اول بشري تنين. يلا ندور له زق. تعرف شلون زق؟ لازم تحط معه حلية حقت مقاومة الروائح وكذا يطلع ريحة. يا حول تلادي المتعفن. ايوه نقول الرئيس حقه قوي حقه. اوكي هو مو في الارض هذا اسمه المرجان. لا المرجان ما في احد ماسك المرجان. المرجان هذا هو اللي انا قاعد فايت معه. توقع لا ذاك اسمه ذيك لغينيا مش اسمه ذيك. لا ذاك بعيد. ايه بس هو اللي ماسك المكان عرفت. هو اللي يقول اقوى بس في المكان. هذا يتحرك واجد يدعم ليسا. مت الله العظيم خدعني بتنبيه. هل نشغل المقاطع ذا؟ ايش هذا؟ طفوا المقاطع. ايش شغل المقاطع؟ مصطفى سام اخو سام يا دب. ولك وسام Mother Miranda, I regret to inform you that Ethan Winters has escaped that fool Heisenberg. Because he is in my castle and has already proven too much for my daughters to handle. When I find him... No, Mother Miranda. Yes, of course, I understand the importance of the ceremony. I won't let you down. To hell with the ceremony! That man will pay for what he's done. كسر الدنيا. روز، where are you? خلاص الله يغثك يا شيخ.
أثيث يضرب ضربات ورا بعض. سوي دوج مو لازم تقعد تضرب كل شوي. لا يضرب ضربات عرفت اللي ما يمديك تقوم لو ضارب. تقوم مرة ثانية يضرب ثان صدعني الحين عشان الكهرب حقه. آخر تصديع ذي أيوة شوف لك شيء بعيد عنك. أريها يا أخي. وشكله يصدع واجد البوس. إيه حبيبي هلا. طيب خلينا نوقف اليوم. طبيب الله يخليك. مرة ثانية. شايف إنه بيكفي. طلع. أما عاد What the hell do you ungrateful selfish wretch you come into my house you lay your filthy manners on my daughters and now you even try to steal my property rest while you can because I will hunt you and I will break you go ahead do your worst خدعني بيضربني خلاص شفت ضربني اعطاني طرش قريما لكين ايش قريما لكين ذا يكفي اليوم تصبحون على خير اثار اقدام يقول لك اول بشري تنين سلام